بسم الله الرحمن الرحيم. يسعد أسرة الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري أن ترحب بحضراتكم وتهنئكم وأبنائها الخريجين في حفل تخرج دفعة جديدة من خريجي كليات الإدارة والتكنولوجيا والنقل الدولي واللوجستيات. راضين لكم ولأبنائنا الخريجين كل تقدم وازدهار. نبدأ مراسم الحفل بطابور السادة أعضاء هيئة التدريس. يتقدمهم سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرد رئيس الأكاديمية. وضيوفه الأعزاء والعمداء. Thank you.
لجمهورية مصر العربية دولة المقر. حفلنا الكريم آيات من الذكر الحكيم يتلوها علينا الطالب حذيفة صبري سليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. شرف حفلنا اليوم على منصه التكريم اصحاب السعاده سعاده اللواء بحري اركان حرب كمال عاشور نائبا عن معالي قائد القوات البحريه. سعاده اللواء بحري اركان حرب طارق غانم عبد المتعال رئيس الهيئه المصريه لسلامه الملاحه البحريه. سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية. الأستاذ الدكتور عطا الله حشاد نائب رئيس الأكاديمية للتعليم وشؤون الطلاب. الأستاذ الدكتور أشرف لبيب عميد كلية الإدارة والتكنولوجيا. الأستاذ الدكتور جيهان ممدوح صالح عميد كلية النقل الدولي واللوجستيات. كما شرفنا اليوم بكوكبة من أصحاب السعادة رجال السلك الدبلوماسي والقنصلي المعتمدين في جمهورية مصر العربية. باسمكم نحيي ضيوفنا الأعزاء. كلمات الخريجين. كلمة خريج كلية الإدارة والتكنولوجيا باللغة الإنجليزية تلقيها الخريجة جيلان محمد إبراهيم البوس. His Excellency Professor إسماعيل عبد الغفار إسماعيل فرج the President of Arab Academy for Science, Technology, and Maritime Transport. Good evening, everyone.
and welcome to our graduation ceremony. We're finally here. First, I want to welcome our dear guests. It's a pleasure having you today. Of course, you think you're about to hear traditional speech. Well, I'm sorry to let you down. It won't be a traditional one at all. First day at college, honestly, I hated myself and didn't want to come back the next day. And after 4 years of hard work, great doctors and TAs and unforgettable friends and colleagues, everything changed. You guys changed my life. You made me cherish each day. You made me want to attend lectures at 8:30 in the morning. Can you believe that? You made me want to make everyone proud, proud of myself and my class, Media Management Department specifically, and class 2015 as a whole. And now, it's time for my mother to take all the credit after God for all the success I have achieved in these 4 years. My mother, you're the reason why I'm standing here today. You made me believe in myself and how I actually can do it. You made me stand today in front of all these people, fearless, talking in the most confident way. And I have to thank you for this, because finally I get to say it out loud. I love you. ربنا يخليكي ليا يا احلى ام في الدنيا وربنا يخلي كل الامهات والابهات اللي تعبوا قوي عشان يكونوا واقفين كده النهارده. Last but not least, there are some people I need to thank. Our dean, Dr. Ashraf Labib, thank you for your endless support. Assistant dean for student affairs, Dr. Sharif Hassan, no words to express how much we love you. Our new head of media management department, Dr. Hiba Al-Mihani. We congratulate you on the new position and wish you the best of luck. Our mentor, our best friend, our mother, Dr. Pasanta Mawr. We couldn't have done it without you. We truly love you. And here comes my last word before ending my speech. To my class, 2015, it's our time. It's our time to make mistakes, to take risks, to fall, and stand again right away. Because we are special, and each one of you must feel special. And now, I can proudly say, we did it! Woo! Congratulations, everyone. Thank you. كلمة خريج كلية النقل الدولي والجنسيات تلقيها باللغة الإنجليزية الخريجة مريهان محمد متولي. His Excellency Dr. Ismail Abdel Ghaffar Ismail Farag, the President of the Arab Academy for Science, Technology and Maritime Transport. Good evening, graduates, faculty, friends and family. It's such an honor to address you today on behalf of my College of International Transport and Logistics colleagues, class of 2015. How lucky am I to be standing among all of you today? I'm not sure from where to begin, but what I'm sure of is that I will miss you all terribly. It's hard to believe that the person standing in front of you here today is the exact same person from 4 years ago. However, I'm extremely happy that we finally did it and we're graduating. In this lovely moment, we are saying our farewell to our distinguished college, which combines not only theoretical theories about logistics, but also a practical application in the different fields of transport logistics, supply chain, and international trade. The College of International Transport and Logistics is a unique educational institute for logistics excellence in the whole Middle East area and the North African region. It's for sure that whatever we plan to do with our future, most of us agree that the Arab Academy for Science, Technology and Maritime Transport was the perfect place to foster our minds and bodies in this critical learning phase. At this special moment, and with great pride, I would like to thank everyone who touched our lives and show our gratitude to our professors for trying to instill in us the passion for learning and giving us the guidance and skills to face the upcoming challenges. I would also like to thank our parents, families,
friends and colleagues who stood by us no matter what. Without them, none of this would have happened. And a warm thank you to my family for their support, love, and for believing in me when I stopped believing in myself. I really appreciate all the things you've done for me. Thank you, and I love you so much. Last but not least, a special thanks to His Excellency, Professor Dr. Ismail Abdul Ghaffar Ismail Farah. Who was sparing no effort in providing us with his motivation and creating a great learning environment, making our college experience as amazing as possible. We must all know that it's not an easy stage. We will make many mistakes and have our ups and downs. But with some willpower and insistence, everything is possible. So don't let failure hinder you from achieving your dreams and be a good representative for our dear academy. Finally, I would like to wish you all a happy, successful life. I'm sure all of us will remember this unforgettable day. Congratulations, class of 2015. Raise your cups up. We did it, and we can do it. السيدات والسادة، أبناؤنا الخليجيين، الحفل الكريم، لقاؤنا الآن مع سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية. بسم الله الرحمن الرحيم. سعادة اللواء بحري أركان حرب جمال عاشور نائباً عن معالي قائد القوات البحرية، سعادة اللواء بحري أركان حرب طارق غانم عبد المتعال رئيس الهيئة المصرية لسلامة الملاحة البحرية، الأستاذ الدكتور عطالله حشاد نائب رئيس الأكاديمية للتعليم وشؤون الطلاب، الأستاذ الدكتور أشرف لبيب عميد كلية الإدارة والتكنولوجيا، الأستاذة الدكتورة جيهان صالح عميد كلية النقل الدولي واللوجستيات، أصحاب السعادة، سفراء أعضاء السلك الدبلوماسي، السيدات والسادة، أهالي الخريجات والخريجين، الحفل الكريم، زملائي الأعزاء، أعضاء هيئة التدريس وأسرة الأكاديمية العربية للعلوم التكنولوجيا والنقل البحري، تحية طيبة من القلب وبعد. في بداية كلماتي أحب أهني كل الحضور، أهني الأمة الإسلامية، أهني الأمة العربية، أهني أهل مصرنا الحبيبة محافظتنا الجميلة الإسكندرية ببدء عام هجري جديد. يا رب إن شاء الله يكون عام خير وسعادة، أمن واستقرار، انطلاق نحو آفاق رحبة في المستقبل بإذن الله، رفاهية وخير وسعادة لبلدنا الحبيبة مصر بإذن الله تعالى. كل سنة وانتم طيبين. أبدأ كلامي، حقيقي أنا بحس بسعادة بالغة في مثل هذا اليوم، يوم التخرج. كوكبة متميزة بفتخر بيها من أبنائي وبناتي خريج الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري. النماذج اللي شفناها قالت الكلمات النهاردة فعلاً كلمات صادقة من القلب. هي دي النماذج اللي بتعدها الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري. هو ده مستوى خريج الأكاديمية اللي احنا بنفتخر بيهم وبراهن عليهم في المستقبل بإذن الله تعالى. أنا بقول لأبنائي إن أنا فخور بيكم، بهنيكم، بقول لكم ألف مبروك، وبطلب من كل الحضور الكريم اللي موجود معانا تقديم التهنئة لأبنائي الخريجات والخريجين. ألف مبروك. التعليم هو المستقبل، التعليم هو الأمل. لابد من الاستثمار في التعليم، لابد فعلا من إعداد هذا الجيل بشكل متميز. هو ده اللي هيقدر فعلا
يحدث التغيير اللي كلنا بنقبله ان شاء الله. انا يعني فخور بابناء الخريجات بابناء الخريجين وبنات الخريجات، وبقول لهم ان شاء الله يعني انا متاكد ومتفائل ان المستقبل هيكون ليكم وبيكم ان شاء الله تعالى. الف مبروك. الابناء الخريجات والخريجين يعني حقيقي النهارده لازم جميعا نقدم الشكر والتقدير لاصحاب فعلا الفضل اللي هم فعلا تعبوا وضحوا، الاب والام اللي هم فعلا سهروا من اجل ان النهارده تكونوا كلكم على منصه تدوين. بطلب منكم جميعا تقفوا تأدوا التحيه اجلالا وتقديرا للام وللاب اصحاب الفضل. شكرا جزيلا لكل اب، شكرا جزيلا لكل ام. شكرا جزيلا، شكرا، تفضل. الأكاديمية العربية صرح عربي، منظمة عربية متخصصة، فعلا بيت خبرة عربي، نموذج للتعليم المتميز فعلا على أرض مصر الحبيبة. الأكاديمية كان يعني من أول أمس كان بيزورها وفد من المملكة المتحدة برئاسة سفير بريطانيا، كان موجود بشرفنا هنا في الأكاديمية وقنصل عام اسكندريه، وكان معاهم 12 رئيس جامعه من بريطانيا. قد ايه هم فعلا اشادوا بمستوى التعليم، بجوده التعليم. قالوا فعلا احنا شايفين سكسس ستوري، قصه نجاح فعلا، نموذج نجاح. مش في التعليم فقط، لا، في بناء شخصيه متكامله للخريج والخريجه. انا فخور جدا بالاكاديميه العربيه، وبحمد ربنا ان فعلا ان في مثل هذا الصرح العربي المتميز اللي فعلا يقدر يقدم لأمتنا العربية هذه المجموعة المتميزة اللي هي قادرة بإذن الله تعالى على إحداث التغيير اللي احنا كنا نأمله. مشكلتنا الرئيسية في الإدارة، في المانجمنت، فبنخرج النهاردة مجموعة متميزة من أبناء كلية الإدارة والتكنولوجيا، بنأمل منهم الكثير إن شاء الله، ومتفائل بيهم في إدارة الأمور في كبريات المؤسسات في أوطاننا العربية إن شاء الله. النهاردة بنخرج مجموعة متميزة من كلية النقل الدولي واللوجستيات، الكلية الفريدة اللي موجودة في المنطقة كلها، كلية النقل الدولي واللوجستيات اللي هي فعلا مع باقي زملائهم من كافة التخصصات، هم دول الأمل، هم دول المستقبل. امبارح بالأمس احتفلنا بتخريج مجموعة من كلية النقل البحري، كلية النقل البحري اللي هي النهارده يعني مش عايز اسرد كثيرا، لكن فقط يوم 6 اكتوبر اختيرت الاكاديميه كعضو في المجلس التنفيذي للجامعات البحريه الدوليه، وعضو في لجنه السياسات والتخطيط للجامعات البحريه الدوليه. هو دي الاكاديميه. الاكاديميه خرجت امبارح مجموعه من طلبه كليه الهندسه، معتمدين من الابت، من الار اي بي اي، كليه الحاسبات، مجموعة متميزة في كل التخصصات، احنا بنراهن عليهم وان شاء الله هم دول اللي هيبقوا قادرين على التحول والتغيير اللي احنا بنأمله. كل ده ما كانش ممكن يتحقق غير بمجموعة متميزة كوكبة من أعضاء هيئة التدريس الأكاديمية. فعلا لا يبخلوا بشيء، بطلب من كلنا فعلا نقدمهم التحية ونحييهم ونشكرهم على المجهود بتاعهم. هنا عمرنا ما بنشتغل بمنظومة الفرد أبدا. كل أكاديمية، رئاسة، عمداء، مراكز مسؤولية، أعضاء هيئة التدريس، عاملين في كل مكان. أعتقد حضراتكم وأنتم جايين النهاردة شايفين كل واحد قد إيه في الأكاديمية سعيد بيكم، بيحاول يجتهد عشان يخلي يوم ناجح يوم نذكره كلنا. الأكاديمية اعتمادها على التكنولوجيا، دلوقتي لو فتحنا اليوتيوب هتلاقوا الحفل مذاع على الهواء، دلوقتي حالا. فالأكاديمية العربية فعلا نموذج لتوظيف التكنولوجي في كل حاجة. أنا فخور جدا بهذا الكيان العظيم. كل الشكر وكل التقدير لأسرة الأكاديمية والعاملين في الأكاديمية في كل مكان فيها. كل الشكر والتقدير لقواتنا البحرية العظيمة، وبشكر فعلا معالي قائد القوات البحرية على كل التعاون وكل الدعم اللي بيقدمه للأكاديمية العربية
بشكره من كل قلبي وبتمنى له كل التوفيق ان شاء الله، وبنامل في الاضافات القويه اللي احنا شايفينها في قواتنا البحريه النهارده، فعلا كلنا فخورين بيها، ليهم كل التوفيق ان شاء الله. بشكر معالي وزير النقل المصري وهيئه السلامه البحريه قطاع النقل البحري المصري على فعلا التعاون والسبورت المثمر دايما من اجل الاكاديميه ومن اجل الامه العربيه كلها. كل الشكر والتقدير لمعالي الامين العام لجامعه الدول العربيه الدكتور نبيل العربي اللي بتمنى له كل التوفيق في قياده مسيره العمل العربي المشترك. تاني مره تانيه الف مبروك لكل اب، الف مبروك لكل ام، شكرا جزيلا على مجهودكم، شكرا جزيلا على تضحياتكم، شكرا لابناء الخريجين والخريجات على المجهود، شكرا لاعضاء التدريس، شكرا لاسره الاكاديميه، بشكر ضيوفنا الكرام، بقول لهم الف مبروك خريجين وخريجات، والسلام عليكم ورحمه الله وبركاته. والان يتفضل الاستاذ الدكتور عصام قصبة عميد القبول والتسجيل لاعلان النتائج وتوزيع شهادات التفوق. بسم الله الرحمن الرحيم. تحتفل الأكاديمية اليوم بتخريج دفعة يوليو وسبتمبر 2015 وعددهم 426 خريجا من طلبة كليات الإدارة والتكنولوجيا النقل الدولي واللوجستيات الذين حصلوا على درجة البكالوريوس في مختلف التخصصات الإدارية واللوجستية. وقد احتفلت الأكاديمية بالأمس بتخريج 422 طالب من حملة البكالوريوس من كليات النقل البحري والتكنولوجيا، الهندسة والتكنولوجيا، والحاسبات وتكنولوجيا المعلومات بالأسكندرية. كما احتفلت الأكاديمية الأسبوع الماضي بتخريج 813 طالب من حملة البكالوريوس وذلك من فرع الأكاديمية بالقاهرة. وخلال شهر سبتمبر الماضي احتفلت الأكاديمية بتخريج 184 طالب من حملة الدكتوراه والماجستير من كلية الدراسات العليا في الإدارة بالأسكندرية. ينتمي الخريجون اليوم إلى جنسيات 12 دولة وهي السعودية، السودان، السويد، اليمن، تنزانيا، سوريا، فلسطين، لبنان، ليبيا، مصر، النمسا، ونيجيريا. يبلغ عدد الخريجين من كلية الإدارة والتكنولوجيا 317 خريجاً في التخصصات التالية: إدارة الأعمال 309 خريج، الفندقة والسياحة 8 خريجين. ويبلغ عدد الخريجين من كلية النقل الدولي واللوجستيات 109 خريجاً في التخصصات التالية: إدارة لوجستيات النقل 58 خريجاً، إدارة اللوجستيات وسلاسل الإمداد 50 خريج، وخريج واحد من إدارة لوجستيات التجارة. نبدأ الآن بتكريم السادة أعضاء هيئة التدريس الذين حصلوا على درجة الدكتوراه والماجستير. كلية الإدارة والتكنولوجيا حصلت على درجة الدكتوراه من معهد الإنتاجية والجودة إنجي عصام الدين طلبة. حصل على درجة الدكتوراه من كلية الدراسات العليا في الإدارة بالأكاديمية كل من شيرين إبراهيم محمد المهر. رانيا سامي محمد الدكار. ناجية حسن السيد رشيد. كلية النقل الدولي واللوجستيات حصلت على درجة الدكتوراه من كلية الدراسات العليا في الإدارة أمل لطفي محمود صقر. كلية الإدارة والتكنولوجيا حصل على درجة الماجستير من كلية الدراسات العليا في الإدارة بالأكاديمية كل من منى محمد حلمي، دينا صلاح السلمي.
نشوى حسن رضوان، انجي محمد سامح، امنيه حمدي قنديل. حصلت على درجة الماجستير من جامعة كارديف ميت في المملكة المتحدة نادين رئيس قيصر بيك. وحصل على درجة الماجستير من معهد الاستثمار بالأكاديمية كل من هبة محمد عبد الجواد. أمنية عادل عبد الكريم. كلية النقل الدولي واللوجستيات حصل على درجة الماجستير من جامعة مولدي بالنرويج كل من شهاب محمود صلاح الدين علي. طارق نادر فايق فتوح. والآن حان وقت تكريم أبنائنا الخريجين. رئيس الأكاديمية، بعد الاطلاع على لائحة التعليم بالأكاديمية وعلى قرارات المجلس الأعلى للجامعات أرقام 85 بتاريخ 3/4/2013 و 222 بتاريخ 8/9/2013 بمعادلة درجة البكالوريوس التي تمنحها الأكاديمية بدرجة البكالوريوس التي تمنحها الجامعات المصرية في التخصصات المناظرة، وعلى قرارات مجلس كلية الإدارة والتكنولوجيا ومجلس كلية النقل الدولي واللوجستيات، قرر أولاً كلية الإدارة والتكنولوجيا منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج العربي تخصص إدارة مالية ومحاسبة. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر رضوى طارق صبحي حسن. حصل على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرف من ليبيا علي عبد الحكيم علي الأجنب. حصلت على المركز الثالث بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر نرمين علاء الدين عبد الهادي قيسون. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل من مي محمد حامد عويد. أمنا مجدي عبد القادر شعبان. غدير يوسف حسن عليان. محمد مصطفى محمد عبد العال. ريهام صلاح الدين مراد حركات. إيمان محرز عبد الغنام. ولاء سمير كامل فرج. هشام علي الجمهور الحاج. فتحي هشام فتحي المؤذن. نرمين احمد منير نصار. بسمة عبد العزيز مصطفى. عبد الهادي عبد العزيز الكردي. علي محمد علي البحيري. داليا نبيل عبد العزيز عبد الحميد. وحصل على تقدير عام امتياز كل من فهيم مصطفى فهيم مصطفى. دعاء عادل علي الدين. هناء مصطفى فتح الله ابو العز. وحصل على تقدير عام جيد جدا مع مكتبة الشرف كل من لؤي رضا عباس صقر. مصطفى طارق عبد العزيز مع شهادة تفوق في النشاط الرياضي. وحصل على تقدير عام جيد جدا لكل من احمد حسين رجب عبد الله. ياسمين عبد الحميد ابو القاسم البكوش. احمد منصور محمد منصور.
بكنان محمد هشام عبد الرسول مع شهادة تفوق في النشاط الثقافي. سامر أحمد قاسم. نهاد محمد عطية ندى. عبد الله أحمد محمد عبد الوهاب. ياسمين محمد مصطفى الجندي. عبد الرحمن سيد سيد حسن. نور الدين محمد حسن سيد. محمد إبراهيم كمي. ياسمين علي كامل شاهين. آية بكري إبراهيم محمد. عمار عبد الله أحمد بغاني. محمد ممدوح حسن شفاف. بدور بدر السيد محسن. أحمد طارق فهيم تربة. محمد خالد حمد. أحمد جمال يوسف عمران. مرنا أبو بكر طالع أحمد. حمزة ممدوح جميل عبد السلام. وحصل على تقدير عام جاري لكل من سماء عادل عبد الهادي عبد الرحمن. الزهراء محمود عبد الباقي حسن. محمد عبد العزيز احمد الشريف. سمر عادل عبد العزيز عثمان. محمد محمد محفوظ اسماعيل. دين محمد سعيد عراب. منة الله محمود عبد الفتاح. محمود يوسف فراد يوسف. أحمد سمير عثمان أبو العين. إسلام فتحي محمد عبد الباقي. مصطفى محمد صبري القاضي. كريم محمد السيد متناول. هدير علي فيصل محمد. أحمد محمد فوزي سعد. محمد أحمد الطيب الباشا مع شهادة تفوق في النشاط الرياضي. كريم أحمد طلعت توفيق مع شهادة تفوق في النشاط الثقافي. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج العربي تخصص التسويق والأعمال الدولية. حصل على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرق من مصر مصطفى فوزي مصطفى زايد مع شهادة تفوق في النشاط الثقافي. حصل على المركز الثاني بتقدير عام امتياز من سوريا إبراهيم خليل مطروجي. حصل على تقدير عام جيد محمد حسن علي حسن. إمام متولي محمود محمد. حسن أحمد عبد الباري منظور. أحمد فولي فرج محمد. نورهان علي محمد عبد المحسن. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج العربي تخصص نظم معلومات إدارية مؤمن فريد محمد المصري مع شهادة تفوق في النشاط الثقافي. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج الإنجليزي تخصص إدارة مالية ومحاسبة. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف ومعدل تراكمي 4/4 من مصر مرنا عاطف نجيب عوض مع شهادة تفوق في النشاط الثقافي.
حصلت على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرق من مصر نوران محمد السيد قاسم. حصل على المركز الثالث بتقدير عام امتياز مع مكتبة الشرق من مصر سيف الله أمير محمد سعيد. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل المني يارا محمود عبد الصمد غازي، شيرين محمد علي جمل، يمنى سمير عبد المنعم اسماعيل، نوال محمد شهيد المداوي، سارة محمد عبد اللطيف شامل، إيمان أحمد محمد كميجة، علا نبيل السيد عيسى، ندى أشرف أحمد عفة، مهاب خالد محمد الوكيل، نور طارق علي حمزة، إسراء خليل محمد فاضل، نارفين رضا محمد معاذ، هنا ياقوت عزة دغين، أدهم خالد أحمد أنسي، أكرم محمد جمال الدين عبد اللطيف، مهاد هشام محمد عبد الرازق، زياد طارق علي عباس، شريهان عبد الحميد فتح الله، نور الدين مجد السيد إسماعيل، شهناز عماد إبراهيم علي، مروان أحمد حسن حسون، عمرو أشرف محمد سرور، محمد زياد عصام البكر، هدى محمد حسني السيد، سيف الدين صفي الدين سلامة، محمد مصطفى محمد النجار، سارة رزق محمد منصور، كيرولوس جورج عزيز عطلة، نادين كريم مشير حموي، نادين سامي لويس جبران، نادين سعيد عبد السيد رفائيل، لوجين يوسف فتحي حامد، رحمة محمد رفيق إبراهيم، مها محمد جمعة عمار، سامر هاني جيمي ستفانوس، شيرين نايل سعد عبد العزيز، أحمد خالد إبراهيم السوقي، سعاد أحمد مصطفى الشاذلي، مروان حسن ياقوت عبد القادر. وحصل على تقدير عام امتياز كل المني يوسف سليمان يوسف زايد، مازن حسن محمد أحمد، روان أشرف محمود موافق، سلاف أحمد سعد الشيخ، سارة ممدوح حسن عزام، إياد أحمد أحمد القشاش. وحصل على تقدير عام جيد جدا مع مكتبة الشرف ياسمين مسعد عباس زيتون، وحصل على تقدير عام جيد جدا كل المني فاطمة أمور نوتشا، سلمى منجوح حسن عزام،
محمد احمد الشناوي، اسراء خالد فاروق سلامه، نهى فكري حسين عبد الوهاب، شريف عصام عبد الفتاح عبد الله، عمر محمد احمد عبد الباري مع شهاده تفوق في النشاط الرياضي، علي محمد علي ابو سكين، منه الله محمد احمد متولي، شيرين حسني محمود صديق، احمد حسن علي مرسي، علي سيد عباس نوير، باسم محمود فتح السيد، عمر السيد حسن عبد الرسول، عمر خالد عمر ابو زيد، محمد خميس تشيل يوسف، جيهان رجالي محمد ابو خطوه، صموئيل عاطف سعد عجيب، ابو بكر عمر مرني، وحصل على تقدير عام جيد كل مني، محمد محمود جابر خطاب، روان يسري شعبان مصطفى، مروان احمد ماهر الجيار، فاطمة الزهراء أحمد عبد الفتاح، آية مصطفى سليمان جمعة، عبد الرحمن خالد خليل القاضي، محمد هشام محمد توفيق، يسرى دغلول فتح الشدني، عبد الله محمد مصطفى أبو حسين، إسلام جلال محمد النحان، سعيد طارق محمد سعيد، أحمد محمد مراد كامل، سلمى صالح طه صالح، هشام إبراهيم محمود سليم، محمد محمود محمد شحيت، عبد الرحمن محمد حمدي إسماعيل، أحمد محي الدين مصطفى سلامة، أدهم محمد أحمد الألفي، سيد الإسلام أحمد نور الدين، محمد عبد الفتاح عبد المنعم سالم، محمد رجب حسن ملاه، محمد عصام عبد الله احمد، محمود نصر حسن خاطر، جهاد حامد محمد مدين، محمد علي حسن علي، عمرو حسام عبد الصادق سلام، محمد جمال يوسف خليفة، عمرو كمال السيد ربيع، عمر طارق سعد عبد اللطيف، ميادة يسري انور حمدي، رولا اسامة احمد شحاتة، محمد ابراهيم محمود عبد القادر، محمد ايهاب احمد الحنيني، محمد احمد حسن السماك، يسر طارق محمود الشريف، أدهم مجدي إبراهيم جبلة، شادي مجدي وبريان شفيق، إبراهيم زكي محمود قطب، يونس محمود عبد المجيد شمس الدين، حازم كمال الدين أحمد عبد اللطيف، باهر صبحي عزيز فرج الله. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج الإنجليزي تخصص التسويق والأعمال الدولية. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر ضحى يسري عبد العالي حبيبي. حصلت على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر سلمى محمد عبد المنعم الزرقاء. تقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر شذا شبل بدران الغريب. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل المنح لينا نبيل محمد البهاجي، محمد خالد محمود محي الدين، قمر محمد عبد السلام حسين،
هاجر وليد حسن خليل، نهى أحمد حسن محمد، إنجي محمد السيد الطيبي، سلمى عصام محمد الفخراني، زمالة أحمد محمد شعبان، فريدة عبد السلام محمد الديب مع شهادة تفوق في النشاط الثقافي، عمر محمد أمين صلاح الدين، ميرنا سعيد محمد يوسف مع شهادة تفوق في النشاط الثقافي، ندى يوسف بولي، ملك إيهاب محمد زنانة، عمر عبد الله المنجي محمد، يحيى محمد ماهر عيد. وحصل على تقدير عام امتياز كل من لينا طارق عطية السيد، نرمين نبيل محمد الصياد، وحصل على تقدير عام جيد جدا مع مكتبة الشرف كل من منة الله محمد عبدالعزيز أبو دلال، نورهان عزة ربيعة وضمة، سلمى محمود حسام الدين جلال. وحصل على تقدير عام جيد جدا كل من رنا خالد مصطفى ماهر، زينة حازم محمد فاضل، سلمى علاء الدين السيد إبراهيم، يوسفينا سعيد ويليام فرج، محمود أحمد عبد المجيد أحمد، فرح خالد محمد مسعود، محمد عبد الجواد محمد نايم، آيات محمد عبد العزيز أبو دلال، أحمد حافظ محمد حافظ، جينا أميل وهبة صليب، شيماء محمود حسام الدين. وحصل على تقدير عام جيد كل من عمرو أحمد محمد عبد النبي، عهود هشام محمد شطر، دينا محمد عثمان فهمي، أنطوان عصام وديان شحاتة، إسلام أسعد أحمد عبد الملك، الحسن عماد محمود خطاب، عمر مجدي أحمد عادل، نهى محمد عبد القادر سعيد، مصطفى علاء الدين خالد أبو الحسن، كريم سمير سعد قنديل، مروان رزق راغب ضيف الله، عمرو عبد العال علي عبد العال، هشام أحمد خطر، أحمد أيمن عبد الحكيم، محمد سامح عبد الكريم أبو راس، مينا مجدي أسحق شخلوق، محمد السيد عبد الفتاح منتصر، عمر جمال عبد الخالق عسوي، محمد أيمن محمد عطر. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج الإنجليزي تخصص نظم معلومات إدارية، حصل على تقدير جيد جدا محمود محمد أبو الحمد عبد المتجلي، وحصل على تقدير جيد حازم أحمد محمد المصري. منح درجة البكالوريوس في إدارة الأعمال برنامج كارديف متروبوليتان تخصص إدارة مالية ومحاسبة، حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر رنا حسام محمد قرفوش.
حصلت على المركز الثاني بتقدير عام جيد جدا مع مكتبة الشرف من مصر، منة الله حاتم عبد المنعم منتصر مع شهادة تفوق في النشاط الرياضي. وحصل على تقدير عام جيد جدا كل منه بنور أكرم غفور إبراهيم، كريم محمد أمين فايز، طارق أشرف أحمد سيف الدين، صابرين فؤاد حسن إبراهيم، أحمد سيف الإسلام عبد الرحمن، عمر إيهاب سعد القزر. وحصل على تقدير عام جيد كل من بسنت هشام حسني محمود، أدهم محمد نادي فضل، ستيليوس نيكولا كوبيوس، تخصص التسويق والأعمال الدولية. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مركبة الشرف من مصر يارا أحمد محمد كورة. حصلت على المركز الثاني بتقدير عام امتياز مع مركبة الشرف من مصر ملك مروان محمود السمان. حصل على تقدير عام جيد مروان عماد الدين الجمل. منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج الإنجليزي تخصص التجارة الإلكترونية. حصل على المركز الأول بتقدير عام امتياز مع مركز الشرف من مصر محمد أكرم توفيق أحمد. حصلت على المركز الثاني بتقدير عام امتياز مع مركز الشرف من مصر آيات أشرف نبيه عتابي. وحصلت على المركز الثالث بتقدير عام امتياز مع مركز الشرف من مصر هايدي سليمان مبروك أبو شنب. وحصل على تقدير عام امتياز مع مركز الشرف كل من إبرام يوسف جرجس صليب، مارينا مراد كامل يعقوب، محمود سعد عيد بدر. وحصل على تقدير عام امتياز عمر محمد شريف بويدار. وحصل على تقدير عام جيد جدا مع مركبة الشرف آية عباس حسن إبراهيم. وحصل على تقدير عام جيد جدا كل من أحمد سالم محمود سالم، مارينا مجدي جرجس مينا، نورهان أحمد هادي رشوان، روان أحمد سعيد حسن، هشام محمد سعيد عثمان، مارك مجدي نصري سامي، ميرنا طلعت زكي فانوس، علي ممدوح علي محمد. وحصل على تقدير عام جيد كل من احمد خالد عز الدين محمد، عماد الدين عبد الله ابو علي، ادهم ممدوح علي درويش مع شهاده تفوق في النشاط الرياضي. منح درجه البكالوريوس في اداره الاعمال البرنامج الانجليزي تخصص إدارة الإعلام. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مرتبة الشرف من مصر ندى عادل حنفي محمود. حصلت على المركز الثاني بتقدير عام امتياز مع مرتبة الشرف من مصر نور أحمد جلال العدوي. حصلت على المركز الثالث بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر فاطمة إبراهيم أحمد الريس. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل من زيدان محمد إبراهيم البوش مع شهادة تفوق في النشاط الثقافي.
دينا أحمد محمد رضوان، منة الله يحيى زكريا نصير، رفيدة هاني محمود نصر، ميرنا مصطفى عبد المعبود صقر، رضوى مصطفى كمال الجلدي، طغى حسن علي الأطرس مع شهادة تخرج من نطاق ثقافي، سارة سعودي عطية زمزم، جمانة هاني أحمد صبرا، كريستين رامي فيكتور سكندر، ياسمين عبد اللطيف محمد، أمينة مندوب أحمد حسان، خلود عزة عبد الغني شعراوي، سارة إبراهيم خليل إبراهيم مع شهادة تفوق في وزارة الرياضة، نورهان عدلي محمد الزغبي، مصطفى هشام عطلة عامر، سارة حسين عبد الفتاح الأمين، ياسمين ماجد صلاح الدين عدد، سارة محمد حسين بدوي، هايدي محمد أيمن مصطفى، وحصل على تقدير عام امتياز كل من محمد خالد إبراهيم بوسوقي، سهيلة أحمد حسين يسري، وحصل على تقدير عام جيد جدا مع مركبة الشرف عمر هشام فاروق حسني مع شهادة تفوق في النشاط الرياضي. وحصل على تقدير عام جيد جدا كل من ملك وجيل كمال أباظة، إلهام شاكر عبد الله عظيم، ندى أشرف سليمان محمد، ميسون محمد إبراهيم حامد، زينة العرب أحمد الناصر، هبة طلع عادل خميس محمود، نورهان أحمد محمد رشاد، مازن أيمن محمد عامر، ندى عادل عبد المنعم أبو سعيد، زياد عمر يحيى حسن، وحصل على تقدير عام جيد كل من ندى محمد حميد وعلي، ريهام رزق حسن رزق، شيماء حسن محمود نعامة، فادي جورج نسيم بسطة، محمد أحمد سمير عبادة، خديجة كريم محمود سلامة، نورهان محمد أحمد حمدي، منح درجة البكالوريوس في إدارة الأعمال البرنامج الفرنسي تخصص الإدارة المالية والمحاسبة، حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر هبة الله أحمد محي الدين عثمان، تخصص التسويق والأعمال الدولية، حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر هايدي علاء الدين السيد جمعة، حصلت على تقدير جيد جدا سلمى أحمد محمد أبو الوتر مع شهادة تفوق في نشاط الرياضة، وحصل على تقدير جيد كل من بيتر سمير شوقي منصور، ياسمين هشام محمد أبو جندية، منح درجة البكالوريوس في الفندقة والسياحة تخصص الدراسات السياحية، حصل على المركز الأول بتقدير عام امتياز من مصر فؤاد عمرو فؤاد إبراهيم، حصل على تقدير عام جيد جدا كل من حسام شاكر حسين القطب، ندى محمد ياسر غالي مع شهادة تفوق النشاط الثقافي،
حصلت على تقدير عام جيد سلمى هلال شوقي جاي. تخصص الدراسات الفندقية، حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مركبة الشرف من مصر نورهان أسامة محمد زارع. حصل على تقدير عام جيد محمد أحمد محمد عبد الهادي. رضا توفيق عباس عجلان. أحمد ناصر عبد الفاضل الخيال. تهتم الأكاديمية اهتماما كبيرا بالأنشطة الطلابية، ويسعدنا بين فقرة إعلان النتائج تقدير إحدى بناتنا الخريجات المتميزات في هذه الأنشطة، الخريجة ياسمين عبد الحميد أبو القاسم البكوش من ليبيا. ويذكر نفسه بها في لحظات الإحباط واليأس. فاغفر لنا ذلاتنا
عن تخرجنا. مع مكتبة الشرف من مصر نجلاء أسامة حسن السيد. حصل على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر محمد فوزي محمد الجوهري. وحصلت على المركز الثالث بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر سلمى عماد عبد الرحمن حماد. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل من مهند محمد سعيد الدغش، ريهام السيد السيد سيف الدين، مصطفى محمد احمد غالي، ابراهيم حسن حسني عرفه، ساره حسن خميس شحاته، محمد صلاح عبد الحميد خويلد، محمد صلاح محمد سلطان. احمد ثروت سيد حسنين. بيتر عزيز انور بشار. وحصل على تقدير عام امتياز كل من مروان حمدي محمد شراره. محمد عبد الرحمن حسن زيد. حسين علي الزهري القرضاوي. احمد منصور عبد الونيس السكري. مصطفى طارق محمود حسن. ياسمين احمد عبد ياقوت. وحصل على تقدير عام جيد جدا كل من ميادة احمد عبد الحكيم الليثي. محمد عادل صالح اسماعيل. كريم طارق صبر السيد مع شهادة تفوق ونشاط ثقافة. هبيل خالد عبد الرب البربري. مجدي صبري محمود حسن. ندى عفيفي محمود حافظ مع شهادة تفوق ونشاط ثقافة. مية حسام عبد الحميد جيداني. محمد احمد حسين الصغير. محمد جمال احمد هريجي. مؤمن فتحي منصور عبد الحليم. فتحي عبد السلام فتحي الشنديدي. عبد الله انور محمد شوشة. احمد رجب احمد محمد. وحصل على تقدير عام جيد كل من محمد خالد جلال درويش. محمد طارق ابراهيم يوسف. طاهر عبد النبي عبيد الصقيلي. طاهر نور محمد بهاء الدين الجيار. محمد يسري احمد عرفه. علي محمد علي الرامي. سيد محمد السيد الحلواني. احمد عادل صالح اسماعيل. احمد محمد اسماعيل حامد. اشرف حسن السيد ابو الكير. محمد صلاح الدين نوار. ليلى حسين محمد عبد الرحيم. احمد بن يوسف بن عايد الفرج. نورهان محمد السيد الخولي مع شهادة تفوق ونشاط ثقافي. أحمد محمد ربيع بركات مع شهادة تفوق ونشاط ثقافي.
سيد صلاح أحمد حسن، عمرو صلاح زكي الشاهد، منح درجة البكالوريوس من وزارة الجنسيات وسلاسل الإمداد البرنامج العربي، حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر هند عادل عبد الحميد عمر مع شهادة تفوق في النشاط الثقافي. حصل على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر أحمد رأفت إبراهيم فضل. حصل على المركز الثالث بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر محمد سيد أمين. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل من عبد الرحمن خميس عبد القادر مجلي محمود محمد عبد الرحيم الخليفة محمد حسن عبد الله الخولي محمود يحيى فتحي خليفة. وحصل على تقدير عام امتياز عبد اللطيف السيد هنيدي. وحصل على تقدير عام جيد جدا مع مكتبة الشرف كل الملك عبد الرحمن مصطفى فتحي سوينا علي بن احمد بن حسين ال يوسف. وحصل على تقدير عام جيد جدا كل من عفاف صبحي محمود عبد الجواد أسامة السيد أحمد عبد المعطي حسن بن أحمد بن حسن سك إبراهيم أحمد إبراهيم مطاور نرنا ممدوح ميلاد أنيس محمود مدحت محمد سالم نديم حسين عبد الغني الزعفراني مع شهادة تفوق ونشاط ثقافي محمد بن فؤاد بن محمد محمود روان أيمن محمد النجار. وحصل على تقدير عام جيد كل من محمد جحا مشعل محمد علي سليمان مهند مصطفى عبد العزيز عبد الجواد أحمد نهيب أنبوش رميساء خميس علي السد سهيل سليمان خير عثمان حمزة بن طالب بن محمد الهاشم مصطفى فرج محمد عبد المجيد نادر بن عايض بن سعد البقلي حسين بن فؤاد بن محمد محمود محمد بن تركي بن ضيف الله الجدعاني تركي بن محمد بن سليمان صقير نايف بن خلف بن حميد الغني. منح درجة البكالوريوس من إدارة لوجستيات التجارة الدولية البرنامج العربي. حصلت على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف ومعدل تراكمي 4/4 من السعودية نورهان فؤاد وصيد الحبشة. منح درجة البكالوريوس في تكنولوجيا النقل الدولي والاستشفيات البرنامج العربي. حصل على تقدير جيد جدا أحمد محمد ربيع إمام محمد عماد حامد عبد السلام إسلام زكي فكار. منح درجة البكالوريوس في إدارة الاستشفيات النقل البرنامج الإنجليزي. حصل على المركز الأول بتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر مازن ياسر محمد عبد الخالق. حصل على المركز الثاني بتقدير عام امتياز مع مكتبة الشرف من السودان صلاح الدين بدر الدين يوسف. وحصلت على المركز الثالث بتقدير عام امتياز من مصر نورهان احمد ماهر بنيله. حصل على تقدير عام جيد جدا مع مكتبة الشرف محمد حسن رضا حسن. وحصل على تقدير جيد جدا كل من شادي اشرف الف مبروك.
عبد العزيز عبد الله عطيه غنم. حصل على تقدير عام جيد كل من علي محمد هشام عبد المنعم، ابراهيم عبد الفتاح ابراهيم مسيوني، مرهان محمد محمد فتحي، شريف محمد احمد عبد الشافي، محمد مجدي رضوان عبد المجيد، منح درجة البكالوريوس في إدارة اللوجستيات وسلاسل الإمداد البرنامج الإنجليزي. حصلت على المركز الأول لتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر مرهان محمد أحمد متولي. حصل على المركز الثاني لتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر أحمد جمال محمد بيجي. حصل على المركز الثالث لتقدير عام امتياز مع مكتبة الشرف من مصر محمد عادل معروف حسن. وحصل على تقدير عام امتياز مع مكتبة الشرف كل من نورة أشرف حسن عبد العزيز، عبد الله عبد الرحمن يوسف شعلان، هبة الله عمرو درويش إبراهيم مع شهادة تفوق في النشاط الثقافي، هشام محمد مختار المسماني، سارة هشام عبد العليم باشا، مرام رشدي عبد الرحيم جاد. وحصل على تقدير عام جيد جدا كل من خالد محمد حامد عباس، إسراء سيد جابر عبد الحافظ، أجهم أمين نبيل سويفي، آلاف بنت ناصر بن علي آل شيبان، نادر نبيل رزيق عبد المسيح، أحمد فتحي حسن، رامي هشام عبد الحكم جمال الدين. وحصل على تقدير عام جيد طلال محمد نصر فرحات، أحمد صفوت محمد نصر، محمد سامي حسن حجاج مع شهادة تفوق في النشاط الثقافي، منح درجة البكالوريوس في تكنولوجيا النقل الدولي واللوجستيات البرنامج الإنجليزي. حصل على تقدير جيد عمر محمد حامد الطنطاوي. ألف مبروك لأبنائنا الفلبين، والسلام عليكم ورحمة الله وبركاته.